السلام عليكم ورحمة الله. عاملين يا جماعة؟ يا رب تكون بخير. النهاردة رجعنا تاني لتعليم اللغة البنغالية بنطق العربي إن شاء الله. وبرضو فيديو اللي فات إحنا خلصنا من النوم مصدر. النوم مصدر، نوم مصدر يعني घुमानो. والنهاردة إن شاء الله هنبدأ من الجل الجلوس. الجلوس يعني دي مصدر، لكن هنا دي فعل ماضي. الجلوس يعني بوشا. الجلوس معناها بوشا. بوشا باو شين ألف مثلا بوشا، هكذا. طيب، أولا نبدأ نخلص السورة إن شاء الله. عشان هنا عرفنا ثلاثة، وثلاثة ندرس ثلاثة للغائب وثلاثة للحاضر واثنين متكلم بس إن شاء الله. طيب، জালাসা সে বসছে। জালাসা সে বসছে يعني حدي قاعدة، ممكن بنت ممكن رجل. জালাসা সে বসছে। জালাসা তারা দুজনে বসছে। জালাসু তারা সবাই বসছে। هنا يعني اسمه دي هنا عملنا اثنين او ثلاثة فيديوهات على فعل ماضي، ومش عايزين اتاخر، مش عايزين نطول ان شاء الله. ممكن انتم عرفتم كده نظام، يعني في الحاضر نتكلم، يعني في الحاضر لا، في الغائب. في الغائب يعني حد ما فيش قدامنا نتكلم سي. سي كل الاشياء سي. لو قدامنا موجود يعني انا وانت على طول موجودين نتكلم سو. سو يعني قدامنا موجود على وشنا مع بعض سو. و اسمه دي متكلم أنا ونحن نتكلم سي. سي أولا سي، ثاني سو، ثالث سي، هكذا. طيب هنا نخلص إن شاء الله بسرعة. জালাসা সে বসছে। জালাসা তারা দুজনে বসছে يعني اثنين مع بعض. জালাসু তারা সবাই বসছে। তারা সবাই يعني كل مع بعض. بعدين هنا غائب। জালাস্তা জালাস্তা তুমি বসছো। তুমি বসছো। জালাস্তা তুমি বসছো। তুমি বসছো। সো يعني قدامنا مع بعض نتكلم. জালাস্তা তুমি বসছো। بعدين জালাস্তুমা জালাস্তুমা তোমরা দুজনে বসছো। জালাস্তুমা يعني اثنين مع بعض نتكلم তোমরা দুজনে বসছো। জালাস্তুম তোমরা সবাই বসছো। তোমরা সবাই বসছো। জালাস্তুম তোমরা সবাই বসছো। لو حد يجي في الفيديو دي الجديد لازم هو يشوف من البداية، يعني من الجزء الأول ثاني ثالث هكذا الأشياء يشوف عشان يفهم بسرعة. طيب জালাসা সে বসছে। জালাসা তারা দুজনে বসছে। জালাসু তারা সবাই বসছে। بعدين জালাস্তা حاضر دي قدامنا مع بعض তুমি বসছো। জালাস্তুমা তারা يعني তোমরা দুজনে বসছে। জালাস্তুমা নাতাকাল্লাম তোমরা দুজনে বসছো। তোমরা দুজনে বসছো। জালাস্তুম তোমরা সবাই বসছো। তোমরা সবাই বসছো। সবাই يعني জামিয়ান। بعدين মুতাকাল্লিম জালাস্তু জালাস্তু আমি বসছি। জালাস্তু আমি বসছি। মাফরুদ হেনা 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 আতায় দাও। شوف ده نمت আমি ঘুমাইছি دي اللي قلبها هنا. مفروض هنا جلست আমি বসছি. يعني سي هكذا الأشياء يكون نفسه، لكن دي يكون بوش با واو شين دي. أنا دلوقتي مش هقدر أكتب، معلش دي المرة. يعني ده يكون هنا بوش على دي بوش. بعدين سي دي مش يكون هنا خالص. دي আমি বসছি। আমি বসছি هكذا. وهنا يكون جلسنا আমরা সবাই نفس الكلام বসছি। বসছি جلسنا আমরা সবাই বসছি। دي معلش دي أتى بالغلط. طيب أولا জালাসা সে বসছে। জালাসা তারা দুজনে বসছে। জালাসু তারা সবাই বসছে। জালাস্তা তুমি বসছো। জালাস্তুমা তোমরা দুজনে বসছো। জালাস্তুম তোমরা সবাই বসছো। জালাস্তু আমি বসছি। জালাসনা আমরা সবাই বসছি هكذا. طيب هنا يعني نمشي على الوقف. دي وقف يعني حد رجل أو حد بنت، يعني وقفني يعني قام هكذا الأشياء وقف. لكن هنا المصدر الوقف.
الوقف مصدر معناها দাঁড়ানো দাঁড়ানো দি এনা كنا درسنا জালাসা আল জুলুস يعني বসা যাই আনা কেদা বসা লাকিন আনা বসছি আমি আনা গাআতু আলাল কুরসি يعني আনা জালাস্তু নাতাকাল্লাম আমি বসছি আলাল কুরসি ফোগিল নাতাকাল্লাম আলাল কুরসি يعني কুরসি يعني চেয়ার দা ইসমুহা চেয়ার চেয়ারের উপরে ফোকাল কুরসি চেয়ারের উপরে طيب ان شاء الله برضه هنعرف شويه شويه مثلا مضاف اليه نتعلم موصوف صفات نتعلم جار والمجرور هكذا لاش ان شاء الله في البنغالي ان شاء الله لكن مش دلوقتي مش دل الفيديو طيب جلست يعني من البدايه درسنا اول اسمه دي اول مصدر كان الجلوس جلوس يعني بوشا ودلوقتي الوقف يعني دارانو دارانو دارا نون واو دارانو هكذا الوقف يعني دارانو ده مصدر طيب هنا وقف يعني সে দাঁড়াইছে সে দাঁড়াইছে ওয়াকাফা সে দাঁড়াইছে يعني সে দাঁড়াইছে منها اتنين موجود منه اتنين موجود إما بنت هي يعني وقفت إما رجل هو وقف هكذا لجي هنا نتكلم اتنين مع بعض على واحد كلمة وقف সে দাঁড়াইছে সে দাঁড়াইছে ফিহা اتنين يدخل সে দাঁড়াইছে ওয়াকাফা তারা দুজনে দাঁড়াইছে তারা দুজনে দাঁড়াইছে তারা দুজনে দাঁড়াইছে দা ওয়াকাফা ইতনিন মাবাদ ওয়াকাফু তারা সবাই দাঁড়াইছে ওয়াকাফু তারা সবাই দাঁড়াইছে ওয়াকাফু তারা সবাই দাঁড়াইছে মাসালান لو انت تتكلم على حد يعني مثلا حد قال لي حد انت اقعد هنا انا جاي بعد شويه اقعد لازم تقعد ممكن هو وقف انت تقدر تتكلم هو درايسه قبل شويه او قبل شويه يعني কিছুক্ষণ আগে يعني هو وقف قبل شويه يعني সে কিছুক্ষণ আগে দাঁড়াইছে شفت সে কিছুক্ষণ আগে দাঁড়াইছে يعني وقف قبل قليل কিছুক্ষণ আগে কিছুক্ষণ يعني কাফ ইয়া সিন ওয়াও কাফ খাওয়া নুন কিছুক্ষণ মাসালান কেদা কিছুক্ষণ আগে يعني হামজা ফাতহা গইন ইয়া আগে কিছুক্ষণ আগে দাঁড়াইছে يعني قبل قليل هو وقف قبل شويه نتكلم সে কিছুক্ষণ আগে দাঁড়াইছে هكذا طيب ওয়াকাফা সে দাঁড়াইছে ওয়াকাফা তারা দুজনে দাঁড়াইছে ওয়াকাফু তারা সবাই দাঁড়াইছে وبرضه يعني معلش يعني لازم انتم تتكلم مثلا انا اتكلم سرعه او وطي او مثلا بالراحه اتكلم يكون احسن ايه مثلا زي ما انا اتكلم او زي ما انا يعني اقرا عليكم دي الاشياء يكون مناسب لكم يعني تقدر تفهم او تقدر تمسك كلمه او مثلا مش تقدر تفهم لازم انت تتكلم معي لازم انتم تقول لي مثلا بالكتابه كومنت تتكلم ايوه انا واضح او انا افهم منك او مثلا مش افهم خالص او لازم تتكلم بالراحه ان شاء الله كل الاشياء انا هعمل لك ان شاء الله على دي لازم تتكلم مثلا هكذا شيء دارايسي هنا في مكان اي الاشياء مش واضح لو مش واضح تتكلم ايوه هنا مش واضح لازم انت تتكلم بالراحه خالص انا برضو ان شاء الله يعني احاول اتكلم بالراحه خالص طيب هنا وقفت يعني ده حاضر انا وانت مع بعض وقفت قدام مع بعض তুমি দাঁড়াইছো তুমি দাঁড়াইছো احنا درسنا كتير فوق يعني كتير فيديوهات هنا درسنا حاضر نتكلم حاضر مع بعض انا وانت مع بعض وشنا مع بعض نتكلم وقفت তুমি দাঁড়াইছো هنا كل الاشياء هنا كل الفيديوهات مثلا هنا موجود الوقف مصدر هنا موجود الجلوس مصدر هنا موجود النوم مصدر هنا موجود الاكل مصدر هنا موجود الذهب مصدر كل مصادر فيها بس يتغير واحد كلمة إما كل الأشياء يعني متساوي بس واحد كلمة مثلا هنا النوم يعني ঘুমানো من ঘুমানো هنا أخذنا شوية دي ঘুমাই هنا أخذنا بس من ঘুমাই من النوم شوية بس ঘুমাই وشوف هنا ঘুমাই دي النوم مصدر وهنا الجلوس مصدر جلوس يعني বসা من বসা বা ও শিন আলিফ
من بوشها هنا أخذنا با واو شين بوش بس عشان هنا نتكلم بوش سي بوش سي بوش سي هكذا الأشياء. وبعدين شوف هنا وقف الوقف مصدر الوقف وقف يعني دارانو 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 من دارانو من مصدر دارانو هنا أخذنا شوية بس دا ألف را يا داراي هنا أخذنا من دارانو داراي مثلا من داراي يتكلم داراي سي داراي سو أو داراي سي هكذا الأشياء زي مثلا الوقف مصدر ألف لام وقف الوقف مصدر هنا نتكلم من الوقف من الوقف نتكلم وقف وقف وقفوا وقفت وقفتا وقفنا وقفت وقفت وقفتما وقفتم وقفتي وقفتنا وقفتنا وقفت وقفنا دي 14 كلمة هنا نتكلم لكن ده بس في خاصة للغة العربية عشان انتم تتكلم بنات ورجل يعني متفرق لكن هنا مش نتكلم بنات ورجل متفرق هنا اثنين مع بعض نساوي مثلا لو نتكلم تومي درايسو يعني انت وقفتي او يعني انت وقفت هكذا. طيب انتم فهمتم كده يعني وقف الوقف بس هنا بس كل دي بس هنا بوش هنا يتغير درا دراي هنا بس يتغير بعدين هنا خلاص بعد دي لما اجي عمل مثلا العمل يعني حد يشتغل بس هنا اخذنا بس كاسكور كاسكورا اصلا العمل مصدر معناها كاسكورا كاسكورا هنا بس اخذنا كاسكور بس بعد دي هنا اسمه نصرف خلاص لما هنا ندرس دي الاشياء هنفهم. طيب هنا وقفت তুমি দাঁড়াইছো ওয়াকাফতুমা তোমরা দুজনে দাঁড়াইছো তোমরা তোমরা দুজনে দাঁড়াইছো তোমরা দুজনে দাঁড়াইছো يعني اتنين مع بعض انتم وقفتم بعدين وقفتم তোমরা সবাই দাঁড়াইছো তোমরা সবাই দাঁড়াইছো ওয়াকাফতুম তোমরা সবাই দাঁড়াইছো من البداية ده من الغائب ওয়াকাফা সে দাঁড়াইছে ওয়াকাফা তারা দুজনে দাঁড়াইছে ওয়াকাফু তারা সবাই দাঁড়াইছে বাদেন ওয়াকাফতা তুমি দাঁড়াইছো ওয়াকাফতুমা তোমরা দুজনে দাঁড়াইছো ওয়াকাফতুম তোমরা সবাই দাঁড়াইছো هكذا عندما انت تقدر يعني تقدر تحاول تتكلم زي بالظبط يعني كده انت عرفت كل البنغالي ان شاء الله كل لغة بنغالي. بعدين ده متكلم وقفتو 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 يعني আমি দাঁড়াইছি আমি দাঁড়াইছি قلت وقفت يعني متكلم هنا يكون ثلاثة درجة واحد سي ده للغائب ويعني حاضر يكون سو والثاني يكون سي يعني تحت سي أسفل شوية تتكلم سي هكذا وقفت আমি দাঁড়াইছি আমি দাঁড়াইছি ওয়াকাফতু আমি দাঁড়াইছি বাদেন তানি ওয়াকাফনা দা লিল মুতাকাল্লিম ওয়াকাফনা আমরা সবাই দাঁড়াইছি আমরা সবাই দাঁড়াইছি আমরা সবাই দাঁড়াইছি هكذا ওয়াকাফতু আমি দাঁড়াইছি ওয়াকাফনা আমরা সবাই দাঁড়াইছি هكذا. طيب من البداية هنا نرجع تاني انت تتكلم كده مثلا عندما تقدر تتكلم كده وقف সে দাঁড়াইছে ওয়াকাফা তারা দুজনে দাঁড়াইছে ওয়াকাফু তারা সবাই দাঁড়াইছে ওয়াকাফতা তুমি দাঁড়াইছো ওয়াকাফতুমা তোমরা দুজনে দাঁড়াইছো ওয়াকাফতুম তোমরা সবাই দাঁড়াইছো ওয়াকাফতু আমি দাঁড়াইছি ওয়াকাফনা আমরা সবাই দাঁড়াইছি هكذا الأشياء عندما تقدر تتكلم كلها كده يعني أنت إن شاء الله يعني قدامك مش كتير أنت يعني يكون صعب كل الأشياء سهلة إن شاء الله. طيب احنا خلصنا اسمه دي احنا النهارده خلصنا الجلوس مصدر الجلوس ومصدر الوقف ان شاء الله يعني فيديو تاني الجديد ان شاء الله هنا هنعرف من هنا العمل مصدر العمل بعدين مش كتير ان شاء الله لما نخلص من فعل ماضي في حياتك ان شاء الله مش هتنسى في حياتك مش هتنسى ان شاء الله خالص ليه عشان هنا درسنا في فعل ماضي كتير فيديوهات وبرضه ان شاء الله لو يقعد يعني اسمه دي في المخ ان شاء الله مش هيطلع ان شاء الله. والسلام عليكم ورحمة الله وبركاته.